Lesson number 5. The Tanween. Instructions. Double fatha, double kasra, and double damma is called tanween. In this lesson, practice to do ikfa. Hiding the voice of meme or noon, partially in the nose, is called ikfa. Whenever tanween is followed by throatal letters, don't do ikfa. من ميم دو زبر من ميم دو زير من ميم دو پیش بن بادو زبر بن بادو زير بن بادو پیش ون واو دو زبر وين واو دو زير ون واو دو پیش فن فادو زبر فن فادو زير فن فادو پیش فن. Read the green letters thick. Read all the other colored letters in thin. Gunna, the red marked letter. ثن ثادو زبر ثن ثادو زير ثن ثادو پیش زن ذال دو زبر زن ذال دو زير ذن ذال دو پیش ظن ضادو زبر ظن ضادو زير ظن ضادو پیش زن زادو زبر زن زادو زير زن زادو پیش سن شين دو زبر سين دو زير سن سين دو پیش صن صاد دو زبر صن صاد دو زير صن صاد دو پیش تن تادو زبر تن تادو زير تن تادو پیش دن دال دو زبر دن دال دو زير دن دال دو پیش طن طادو زبر طادو زير طن طادو پیش غن رادو زبر رادو زير رن رادو پیش نن نون دو زبر نن نون دو زير نن نون دو پیش لن لام دو زبر لن لام دو زير لن لام دو پیش ضن ضاد دو زبر ضن ضاد دو زير ضن ضاد دو پیش ين يادو زبر ين يادو زير ين يادو پیش شن شين دو زبر شين دو زير شن شين دو پیش جن جيم دو زبر جن جيم دو زير جن جيم دو پیش كن كاف دو زبر كن
كاف دو زير كن كن كاف دو بيش كن قن قاف دو زبر قن قن قاف دو زير قن قن قاف دو بيش قن خن خا دو زبر خن خن خا دو زير خن خن خا دو بيش خن غن غين دو زبر غن غن غين دو زير غن غن غين دو بيش غن حن حا دو زبر حن حن حا دو زير حن حن حا دو بيش حن عن عين دو زبر عن عن عين دو زير عن عن عين دو بيش عن هن ها دو زبر هن هن ها دو زير هن هن ها دو بيش هن أن همزة دو زبر أن إن همزة دو زير إن أن همزة دو بيش أن